گلشن اسلام نسیگار صحاباک، گلشن اسلام نسیگار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، گلشن اسلام نسیگار صحاباک، گلشن اسلام نسیگار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، ابو بکر عمر عثمان حیدر معاویہ، ابو بکر عمر عثمان حیدر معاویہ، محراب مثل منبر و مینار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، گلشن اسلام نسیگار صحاباک، گلشن اسلام نسیگار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، اسلام کن کرے رکھ زر جان مال قربان، اسلام کن کرے رکھ زر جان مال قربان، خواجہ ناصر ہر حکم تیار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، گلشن اسلام نسیگار صحاباک، گلشن اسلام نسیگار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، دنیا کی سر کرے رکھ پیغام حق کنا، دنیا کی سر کرے رکھ پیغام حق کنا، رشد و ہدایت نام مار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، گلشن اسلام نسیگار صحاباک، گلشن اسلام نسیگار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، ارکان و احترام تو حلبون پنیتا، ارکان و احترام تو حلبون پنیتا، ارکان و احترام تو حلبون پنیتا، تعظیم لا مجاہد حقدار صحاباک، تعظیم لا مجاہد حقدار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، گلشن اسلام نسیگار صحاباک، گلشن اسلام نسیگار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، محبوب ارے تو بے استار صحاباک، باواز حق نواز